اللہ کہیں کوں نہ ایہا کرواوے۔ میݙا ٻچہ کوئی نہیں میں منگدا، اڄ تک فتح کوئی نہیں منگدا۔ حالات تیݙے سامݨے ہن، میݙے ٻچے دے حالات ہی تہاݙے سامݨے ہن میݙا ٻچہ۔ اللہ پاک انہاں کوں ترے ݙے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تو ناظرین کرام، امید ہے کہ آپ ٹھیک ہوں گے۔ میں بھی آپ کی دعاؤں سے بالکل خیریت سے ہوں۔ آج میں ایک ایسی ویڈو فیملی کے پاس آیا ہوں جو کہ بہت زیادہ پریشان ہے۔ یہ ماں جی ہے، ان کا بیٹا ہے جو وہ دماغی طور پر ٹھیک نہیں ہے۔ ماں جی خود بھی بیوہ ہے، ان کا کمانے والا کوئی بھی نہیں ہے۔ ان کے حالات کافی مشکل سے بسر ہو رہے ہیں۔ جو ڈیزرونگ لوگ ہوتے ہیں، ان کی ویڈیوز بنا کر آگے شیئر کرتے ہیں تاکہ ان کی کچھ نہ کچھ کوئی مدد کر سکے۔ ہماری مدد یہ ہوتی ہے کہ ہم اس کی ویڈیوز بنا کر آگے شیئر کریں، اس کی کوئی نہ کوئی مدد کر سکے۔ تو آئیے ان کے درد بارے جانتے ہیں، ان کی اپنی زبانی ان کی کیا کچھ ضروریات ہے اور کیا کچھ مسائل ہیں۔ السلام علیکم اماں جی۔ وعلیکم السلام۔ اماں جی، کیویں گزردا پئے تہاݙا وقت؟ امی، اے ݙیکھاں، گھر دا اٹا کائنی، بیٹا میݙا ایہو ہک ہے، ایں شودے دا علاج کرݨا، دماغی مریض ہے، اے جیڑھا نا، نہ کما سڳدے، نہ کر سڳدے۔ بس جیڑھا نا، حالات ٻہوں اوکھے ہن، اے سامݨے ہن تہاݙے۔ میݙے گھر ݙٹھا ونڄے، نہ میݙے کول کوئی اٹا ہے، نہ کوئی پاݨی ہے، نہ کوئی سودا ہے۔ اللہ پاک جیڑھا نا، اے نہ کما سڳدے، نہ کر سڳدے۔ میݙے سامݨے تہاݙا گھر ہے، اللہ پاک انہاں کوں ترے ݙیوے، او میکوں جیڑھا نا میݙے نال مدد کرن۔ اللہ انہاں کوں توفیق ݙیوے۔ جیڑھا نا میݙے کولوں خرچہ پاݨی کائنی۔ ایں ٹائم میݙے کول ہوٹی ݙٹھا ونڄے، اٹا کائنی میݙے کولوں۔ میݙا ٻچہ، اللہ انہاں کوں ترے ݙیوے تے او جیڑھا اللہ ہمت ݙیوے، میݙے نال کوئی تعاون کر سڳدے وے، میݙے نال تعاون کرو۔ اچھا، میری پیاری ماں، آپ یہ بتائیں، آپ کے گھر راشن موجود ہے؟ نہیں، میݙے گھر ݙے ݙیکھ سڳدے وے، میݙے گھر اٹا نہیں۔ تساں میݙی کلہوٹی دا دروازہ لہاؤ چا، ݙیکھ سڳدے وے، خود تماں تساں ݙیکھ سڳدے وے۔ میݙے کولوں راشن پاݨی دی کمی ہے، راشن پاݨی میݙے کولوں بالکل کائنی۔ رات دے اساں بکھے ہیں، ساݙے کولوں جیڑھا نا راشن کائنی جو اساں جیڑھا نا روٹی پکا کے کھاواں۔ اساݙے کولوں کائنی، ایندی طبیعت خراب ہئی، میݙے کولوں اوہے پیسے کائنی ہن، میں ڈاکٹر کولوں ایکوں گھن ونڄاں۔ یہ بھائی صاحب کام نہیں کر سکتا؟ اے نہیں کم کر سڳدا، اے فالج دا مریض ہے، نہ ایاں اے ٻانہاں اتے کر سڳدے، دماغی مریض ہے، دماغ دا ایاں مسئلہ ہے پیا۔ تے جیڑھا نا، نہ میݙے کولوں دوا دے پیسے ہن، نہ میں ایں دے دوا دے پیسے۔ تساں الواؤ، ݙیکھاں تہاݙے نال الویندے۔ السلام علیکم۔ یہ بول نہیں سکتے، بولتا ہے تو سمجھ نہیں آتی۔ سمجھ نہیں آندی۔ ایندی جیڑھا نا، او دماغی فالج تھئے نا، دماغ دے مسئلے کولوں جیڑھا نا، اے بول نہیں سڳدا میݙا ٻچہ۔ اے نہیں بول سڳدا، تہاݙے سامݨے تساں الوا کے ݙٹھے، ݙیکھو الوا سڳدے۔ کوٹھے دا اے ݙیکھا، ݙیکھ گھنو، ہک پھل ہے، ہک پھل دے وچ میں اپݨے ٻچے کوں گھدی پئی ہاں، میں وی ستی پئی ہاں۔ چھت میں ݙے ݙیکھاں، مورے نکتے کھڑن، اے ݙیکھ سڳدے وے نشان ہے اتے سامݨے ݙیکھو، پاݨی آندے وچ، پاݨی آندے چھت دے وچ۔ ݙٹھے وے کوٹھا، بارش آندی ہے وچ پاݨی آندے میݙا پتر۔ اے جیڑھا نا پاݨی نال بھریج ویندے، اے میکوں پریشانی ہے، راشن میݙے کولوں کائنی۔ میݙے گھر دے وچ نلکا کائنی، تساں ݙیکھو کݙاں تہاکوں نلکا نظر آندے، ہمسایاں دے گھروں پاݨی بھرینے ہیں، ہمسایاں دے گھروں پاݨی بھر کے گھن آنے ہیں۔ گھر کائنی، ایݙے کماوݨ والا میݙا ایہو ہے جیڑھا ٻہہ ڳئے۔ ہݨ ایہیں دی وی کائنی میݙے کولوں، میں دوائی دے پیسے ہوون تاں میں دوائی گھناں، ساری رات ٻیٹھا رہندے، تہاݙے سامݨے دی ہی ڳالھ ہے۔ باقی میݙا خرچ پاݨی اے ݙیکھاں، میݙا گھر نظر آندا پئے، کلہوٹی دا دروازہ کھول کے ݙیکھو چا وچ کوئی اٹے دے تہاکوں نظر آندی ہے۔ تساں کھول کے بے شک اے ݙیکھا ݙکھا۔ تو ویور، یہ ہے ماں جی کا آٹا، آٹے والا ڈرم۔ دیکھیں، ماں جی کہہ رہی ہے کہ ہمارے گھر آٹا نہیں ہے، یہ دیکھ سکتے ہیں آپ، یہ دیکھیں۔ اے میݙا ٻچہ، اے ہمسایاں دے گھروں اے اٹا گھن آئی ہاں میݙا ٻچہ۔ تو ویور، یہ ماں جی کا آٹا ہے۔ دیکھیں، جو آٹے والا ڈرم ہے، آٹا بالکل نہیں ہے، تھوڑا سا پڑا ہے جو ابھی پکائیں گے اور شام کو کھائیں گے، اور کچھ بھی نہیں ہے ان کے گھر۔ تو ماں جی کی ایک ریکویسٹ ہے کہ ہمارے گھر راشن نہیں ہے، ہمیں راشن ملا جائے۔ ہماری بھی آپ لوگوں سے یہ ریکویسٹ ہے کہ اس طرح پور فیملی آپ جہاں بھی دیکھیں، ان کی مدد کریں۔ اللہ پاک کی طرف سے انشاءاللہ ضروری مدد ہوگی۔ اللہ پاک اللہ آمین، اللہ آمین۔ اللہ پاک انہاں کوں ترے ݙیوے میݙا ٻچہ، اللہ پاک انہاں کوں ترے ݙیوے، انہاں کوں توفیق ݙیوے۔ میݙا ٻچہ ساݙے نال تعاون کریسن۔ میݙا ٻچہ، اللہ انہاں کوں ترے ݙیسی۔ ایندے طفیلوں اللہ پاک انہاں کوں ݙیسی۔ اے میݙا ٻچہ ہے، کم نہیں کر سڳدا، ٻول نہیں سڳدا تہاݙے سامݨے۔ میݙے کول ایندے علاج دے پیسے کائنی۔ میݙا پتر تہاکوں نظر آندا پئے، تہاݙے نال الوا نہیں سڳدا۔ ݙٹھے وے الماݨے وے، الوا نہیں سڳدا میݙا پتر۔ اللہ پاک انہاں کوں ترے ݙیوے، اللہ پاک انہاں کوں ہمت ݙیوے، او ساݙے نال تعاون کرن۔ جیڑھی تعاون تھی سڳسی میݙا ٻچہ تہاکوں دعا کریسوں، انہاں کوں دعا ݙیسوں۔ میݙے کولوں گنجائش کائنی، ڈاکٹر آہدن ایندا علاج تھیندے، میݙے کولوں ہوون تاں پیسے میں گھن ونڄاں، میں گھن کے ونڄاں، میݙے کولوں سواری کائنی، میݙا کرݨ والا ٻیا کوئی کائنی، میں ایندا ذرا علاج کیتے ایکوں گھن ونڄاں۔ ذرا ونڄ کراہیں اتھاں پیسے لڳدن، اڳوں علاج دے پیسے منگدن میݙا پتر۔ میں ایندا علاج کیویں کراں؟ علاج تھی سڳدے، او آہدن علاج کرو۔ علاج جو کروں میں کیویں گھن ونڄاں؟ میݙے کول پیسے نہیں ہے، میں ایندا علاج کراں۔ اے میݙا پتر جیڑھا ہے نظر آندا پئے تہاکوں۔ اللہ پاک جیڑھا انہاں کوں دریہہ ݙیوے، اللہ پاک انہاں کوں دریہہ ݙیوے۔ اللہ واسطے میݙی مدد کرن، میݙے ٻچے دے طفیلوں، ایں ٻچے دے طفیلوں اللہ پاک انہاں کوں دریہہ ݙیسی۔ ایں ٻچے دی جیڑھا نا جوان امان اے ٻہہ ڳئے۔ اوکوں جیڑھا نا دماغی مریض ہے، ساری رات ٻیٹھا رہندے، جیویں ٻیٹھے ایویں ٻیٹھا رہندے۔ ہاتھ چھوڑ دیں میری پیاری ماں، ہاتھ چھوڑ دیں۔ اللہ پاک کی طرف سے ضروری مدد ہوگی انشاءاللہ۔ اللہ پاک انہاں کوں دریہہ ݙیوے، اللہ انہاں کوں دریہہ ݙیوے میݙا اللہ، انہاں کوں دریہہ ݙیوے میݙا اللہ، انہاں کوں دریہہ ݙیوے میݙا اللہ۔ اللہ کہیں کوں نہ ایہو کرواوے۔ میݙا ٻچہ کوئی نہیں میں منگدا، اڄ تک فتح کوئی نہیں منگدا۔ حالات تیݙے سامݨے ہن، میݙے ٻچے دے حالات ہی تہاݙے سامݨے ہن میݙا ٻچہ۔ اللہ پاک انہاں کوں دریہہ ݙیوے، اللہ پاک انہاں کوں دریہہ ݙیوے میݙا ٻچہ، اللہ پاک انہاں کوں دریہہ ݙیوے۔ اللہ۔ ناظرین کرام، آپ نے اس ماں جی کی درد بھری کہانی سن لی ہے۔ یہ بہت زیادہ پریشان ہے راشن کی وجہ سے۔ ان کے گھر راشن نہیں ہے۔ ہم نے آٹے والا ڈرم چیک کیے ہے جو اس میں بالکل آٹا نہیں تھا۔ تو آپ کی صدقات، خیرات اور عشر کی حق رکھنے والی ہے ماں جی۔ صدقہ جاریہ کے طور پر اس ماں جی کی مدد کریں، یہ زکوٰۃ کی مستحق ہے آپ کی۔ تو آپ لوگ ان کی مدد کریں، یہ لوگ آپ کے لیے اور آپ کے بچوں کے لیے دعا کریں۔ ہماری بھی یہی ریکویسٹ ہوتی ہے، اس طرح پوئر فیملی آپ جہاں بھی دیکھیں ان کی مدد کریں۔ تو ویور، ملتے ہیں پوئر فیملی کے ساتھ۔ اللہ حافظ۔